هتي جو ٻيو ڪير آهي؟ سردار شاهه آهي. سردار شاهه آهي. ڪير آهي؟ سر وڏا ماڻهو جيڪي به آهن اسان انهن کي اپيل ڪريون ٿا مهرباني ڪري ڪجهه نه اسان سان مدد ڪن ته اسين علاج ڪرايون پنهنجي پيرن تي اچون مزدوري ڪريون ٻچا پايون. اڇا. جي ها عمران خان آهي يا بلاول ڀٽو صاحب آهي. اڇا هي مسئلو توهان جو بيماري ڪڏهن کان آهي؟ 6 7 سال ٿي ويا آهن. ڪهڙي بيماري آهي ادا؟ هي گڙدن جو ڪو چڪر آهي جو اندر ۾ الائي ڇا ڇا آهي ٻڌائن ٿا ڊاڪٽر. اڇا. ان کان علاوه ٻيو ڪهڙو مسئلو آهي؟ پوء بس غريب مسڪين ماڻهو آهيون ڇا ڪريون. نه هي فائل جي ڇا آهي پيرن کان اهو ڪو تنهنجي پيرن ۾ مسئلو آهي ڇا؟ اهو چيلهه کان يڪو سن آهيون سر. اڇا. ڪم ڌنڌو ڪو نٿا ڪري سگهون معذور ٿي وياسين. معنيٰ 5 سال کان تون هن کٽ تي پيو آهين؟ 2 سال کن ٿي ويا آهن سر. پوء هاڻي ڇا ٿا چون ڊاڪٽر؟ نلڪي اسان کي خراب ڪري ڇڏيو ڊاڪٽر. چون ٿا بابا ڪراچي کڻي وڃو ڪراچي اسين ڪيئن وڃي سگهون سر غريب مسڪين ماڻهو. هي ننڍڙا ننڍڙا توهان جا ٻار آهن؟ جي ها هي اسان جا ڇوڪرا آهن منهنجا پٽ آهن. اڇا ننڍڙا گهڻا ٻار آهن؟ ٽي پٽ آهن سر. ۽ ڇوڪريون؟ ڇوڪريون ٻه آهن. اڇا پوء ڪمائڻ وارو آهي توهان جي گهر ۾ نه؟ ڪمائڻ وارو اسان کي ڪير ڪونهي هي مڙئي ماء آهي ويچاري بيٺي آهي اسان جي. ها اهو مٿي اٿي اٿي مون کي ڏيکار اهو ٽوپي لاهي ڏيکار ڀلا ڇا مسئلو آهي اهو. اڇا هي ڇا مسئلو آهي؟ هي ڪو بيماري بيماري ٻڌائين ٿا ڊاڪٽر هاڻ ڇا ڪريون. ڇا جي چمڙي جي بيماري آهي؟ ڏيکار ڀلا ڇا مسئلو آهي اهو. اڇا هي ڇا مسئلو آهي؟ هي ڪو بيماري بيماري ٻڌائين ٿا ڊاڪٽر هاڻ ڇا ڪريون. ڇا جي چمڙي جي بيماري آهي؟ اڇا ۽ هي پير توهان جا ڪم ڪونه ٿا ڪن؟ نه سر. هلي ڪونه ٿا سگهو؟ نه نه هلڻ پوء باٿ روم واٿ روم ۾ ڪيئن ٿا وڃو ڀلا؟ چيتي ڪري سائيڪل تي ٻاهر ڌڪي وڃون. اڇا سائيڪل تي وڃو ٿا. اڇا معنيٰ 5 کان 6 سال کان هي مسئلو آهي اوهان سان؟ جي جي ها. اڇا پوء هاڻي انهي ۾ ڪو اوهان جي هتي ڪو وڏو انتظاميا وس وارو ڪو اوهان جو هتي ضلعي انتظاميا ڪو اوهان وٽ آيو؟ ضلعي انتظاميا اسان وٽ ڪير ڪونه ايندو غريب وارن ڪير ايندو سر. اڇا پوء هاڻي اوهان ڪنهن کي اپيل ڪريو ٿا؟ هاڻ اسان خالد سراج کي اپيل ڪريون ٿا جيڪو ضلعي انتظاميا آهن. خالد سراج ضلعي جو انتظام ڇا آهي؟ سائين هتي ٽائون ڪميٽي ۾ آهي. صدر آهي؟ جي ها. اڇا ان کان علاوه هتي جو ٻيو ڪير آهي؟ سردار شاهه آهي. سردار شاهه آهي. جي ها. وزير ايم پي ايم اين هتي جو؟ جي جي ها. ۽ ٻيو ان کان علاوه ڪير آهي؟ سر وڏا ماڻهو جيڪي به آهن اسان انهن کي اپيل ڪريون ٿا مهرباني ڪري ڪجهه نه اسان سان مدد ڪن ته اسين علاج ڪرايون پنهنجي پيرن تي اچون مزدوري ڪريون ٻچا پاليون. اڇا. جي ها عمران خان آهي يا بلاول ڀٽو صاحب آهي. اڇا. سائين قائم علي شاهه آهي جيڪي اهڙا اهڙا عهديدار آهن اسان انهن کي اپيل ڪريون ٿا مهرباني ڪري اسان سان مدد ڪئي وڃي. صحيح ٺيڪ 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 امان اوهان اپيل ڪريو ٿي ڪنهن کي؟ بابا بس هاڻي اهي زميندارين ۾ انهي کي ڪڍون ٿا سو غريب آهيون جي ٿي وڃي ته گهر ئي وڃي نه. اڇا. اهي کٽ آياسين. صحيح صحيح ٺيڪ ٺيڪ. ٿيلهي ڌار ڪر. مٿو يارو به ايندو.